أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دەرسىمىزنىڭ كېلىپ توختاپ قالغان يېرىدىن داۋام قىلىمىز، ئىنشائاللا. ئۇ بولسىمۇ تۆۋەنكى مەزمۇنلار. تنبيهات حول تفسير القرآن باللغة دەيدۇ. قۇرئانى كەرىمنى تىل بىلەن، لۇغەت بىلەن تەپسىر قىلىش ھەققىدىكى بەزى بىر ئاگاھلاندۇرۇشلار. بىرىنچى، يعد بعض الباحثين أبا عبيدة بن معمر المثنى والفراء والزجاج أئمة التفسير اللغوي، ولا ينظرون إلى تفسير الصحابة والتابعين اللغوية، ويعدونها من التفسير بالأثر. وسبب هذا الخطأ اعتماد مصطلح المأثور. وسبب هذا الخطأ اعتماد مصطلح المأثور. وسيأتي نقاشه. والصواب أن الإمامة في التفسير اللغوي للصحابة والتابعين. سانايدۇ بەزى تەھقىقاتشۇناسلار ئەبۇ ئۇبەيدە، مۇئەممەرۇل مۇسەننا دېگەن كىشىنى، ئىمام پەررا ۋە زەججاج دېگەن كىشىنى بۇ تەپسىر ھەققىدىكى لۇغەت ئالىملىرى دەپ مۇشۇنداق قاتارغا مۇنداق سانايدىكەن. ئۇلار ساھابە كىرام ۋە تابىئىنلارنىڭكى لۇغەت ھەققىدىكى تەپسىرىگە ھېچ كۆز قاراپ، ئۇنى قاراپ قالمايدۇ. ئۇنىڭغا باقمايدۇ. بەلكىم سانايدۇ ئۇلار، بەزىلەر بۇنىچۇ قايسىنى تابىئىن ۋە ساھابىلارنىڭكى لۇغىۋىگە ئالاقىدار تەپسىرلىرىنى تەپسىر بىل ئەسەردىن بۇ. تەپسىر ئىككى خىل يوللار بولدى يا، تەپسىر بىل ئەسەر ۋە ئەسەر بىر رىۋايە ۋە نېمە؟ تەپسىر بىر رىۋايە ۋە تەپسىر بىر دىرايە دەپ. يەنى تەپسىر بىل ئەسەرنى نېمە دېيىلىدۇ؟ تەپسىر بىر رىۋايە دەپ. يەنى دېمەكچى بولغىنى، بۇ سانايدۇ ئۇلار، بەزىلەر بۇ ساھابە تابىئىنلارنىڭ تەپسىرىنىڭكى، لۇغىۋى تەپسىرىنىچۇ، ئەسەر بىلەن بولغان تەپسىر، رىۋايەت بىلەن بولغان تەپسىر دەپ مانا ساناپ قالىدۇ دەيدۇ. بۇ خاتالىقنىڭ سەۋەبى نېمە دېسە، نېمىگە؟ مۇستەلەھۇل مەسۇر. مەسۇرغا بولغان ئاشۇ ئىستىلاھاتقا بەك تايانچ قىلىپ كېتىش دەيدۇ. بۇلار ھېلىقى ئۇلارنى تەپسىر بىل ئەسەر، يەنى بىر رىۋايەت بىلەن، دىرايەت بىلەن بولغان تەپسىر ئەمەس، تەپسىر بىر رىۋايە دەپ قارىغاندىكىن، ئەسەرگە بەك نېمە قىلىپ كەتكەن، تەپسىر ئەسەرنىڭ قاتارىدا دەپ سانىغاندىكىن، ئاشۇ ئەسەرگە بەكرەك مايىل بولۇپ كېتىپ، شۇ مەسۇرنىڭ ئۆزىگە دىكى ئىستىلاھاتقا تايانغانلىق، بۇ خاتالىقنىڭ شۇ دەيدۇ. پات يېقىندا بۇنىڭكى سەۋەب نىقاشى كېلىدۇ، تەپسىر بىل ئەسەر دېگەننىڭكى مۇناقىشاتلار پات يېقىندا كېلىدۇ. توغرا گەپ چوقۇم ئىمامەت دېگەن گەپ، بۇ تەپسىرنىڭكى لۇغەتكە ئائىت بۇ نېمىدە، تەپسىرلەردە، تەپسىر بارىسىدىكى ئىمامەت، پېشۋالىق ساھابىلارغا مەنسۇپ، تابىئىنلارغا مەنسۇپ بولىدۇ. فالصحابة عرب خلص. ساھابە بولسا خالىس، ناھايىتى ئوڭچە، ئارىلاشمىدىن ئۇزاق، خالىس ئەرەبلەر، ساھابىلەر. وبلغتهم نزل القرآن والتابعون أخذوا عنهم العلم. ۋە ئۇ ئەرەبلەرنىڭكى تىلى بىلەن نېمە بولدى؟ قۇرئانى كەرىم چۈشتى. ۋە تابىئىنلار ئۇ ساھابىلاردىنچۇ ئىلمىنى، ئاشۇ تابىئىنلار نېمىنىكى، نېمە بىلەن، ئۆزىنىڭكى تىلى بىلەن ئالدى بۇنى. ئاشۇ ساھابىلارنىڭ تىلى بىلەن، ساھابىلارنىڭ تىلى بىلەن قۇرئانى كەرىم چۈشتى ۋە تابىئىنلار ئۇ ساھابىلاردىن بۇ ئىلىمنى ئالدى. وهم في عصر الاحتجاج فكيف لا يكونون أئمة اللغة. ئۇلار بولسا شۇ لۇغەتكە بولغان ئېھتىجاج، ھۆججەتلىشىش، مۇناقىشىلىشىش ھۆججەت ھەققىدىكى ئەڭ ھۆججەت لۇغەتتە ئەڭ بىر يەرگە يەتكەن مۇشۇنداق بىر دەۋردىكى كىشىلەر بۇلار. ئۇلار قانداق بولۇپ لۇغەتنىڭ پېشۋاسى بولمىسۇن ئۇلار؟ ولذا يقع الخطأ حينما يجعل تفسير الصحابة والتابعين اللغوي تفسيرا أثريا مقابل تفسير هؤلاء المتأخرين من اللغويين الذي يجعل تفسيرهم لغويا. مۇشۇ جەھەتتىن بۇ يۈز بېرىپ قالدى خاتالىق. بىر ۋاقىتتا قىلىنىدۇ، بۇ ساھابە تابىئىنلارنىڭكى بۇ لۇغەتكە ئائىت بولغان تەپسىرىنى ئەسەرىي بىر، يەنى رىۋايەت بىلەن بولغان تەپسىر، تەپسىر ئەسەرىي دېگەن تەپسىر بىر رىۋايەت دەپ مانا قارىغانلىقنىڭ جەھىتىدىن بۇ خاتاغا چۈشۈپ قالغان، شۇ قىلىپ قالىدۇ-دە. ئاش كېيىنكىلەرنىڭ تەپسىرىنىڭ قارشىسىدا. كى ئۇ كېيىنكىلەر كىمدى؟ ئۇلارمۇ بۇ لۇغەتشۇناسلاردىنتى، قىلىنىدۇ ئۇلارنىڭ تەپسىرىنى لۇغىۋى قىلىپ، بۇ تابىئىي ساھابىلەرنىڭ تەپسىرىنىچۇ تەپسىر ئەسەرى دەپ قارىغانلىقتىن بۇ ئەھۋال يۈز بېرىپ قېلىپ قالدى، دەيدۇ. وهذا التقرير لا يعني هضم هؤلاء حقهم في التفسير اللغة، ولكن المقصود أن رتبتهم فيه دون رتبة الصحابة والتابعين. بۇ تەقرىرنىڭ ئۆزى مەقسەت قىلمايدۇ، يەنى ئاشۇلارنى پاچاقلاپ تاشلىۋېتىش، پاچاقلاپ تاشلىۋېتىشنى، ئۇلارنىڭ ھەققىنىچۇ لۇغەت تەپسىر بارىسىدىكى ھەققىنى سۇندۇرۇپ تاشلاپ، پاچاقلاپ تاشلىۋېتىشنى مەقسەت قىلمايدۇ. لېكىن مەقسەت چوقۇم ئۇلارنىڭكى شۇ لۇغىۋى نېمىنىڭكى مەرتىۋىسى، ئۇلارنىڭ مەرتىۋىسى نېمە؟ ئۇ تەپسىر ھەققىدىكى مەرتىۋىسىچۇ، ساھابىلار ۋە تابىئىنلارنىڭ مەرتىۋىسىدىن بىراز تۆۋەنراق دەپ مۇشۇنداق ئېتىبارغا ئېلىنىدۇ. مەقسەت بۇ دەيدۇ. بولمىسا ئۇلارنىڭ ئەمگەك مېھنىتىنى بىكار قىلىپ، ئۇلارنىڭ ھەق ھوقۇقىنى سۇندۇرۇپ، ئۇ قۇرئاننى تەپسىر قىلىش بارىسىدىكى لۇغەت، لۇغىۋى ھەققى تەپسىر قىلىش ھەققىدىكى بۇ ئۇلارنىڭ ھەققىنى سۇندۇرۇپ تاشلىۋېتىش ئەمەس دەيدۇ. فسر أبو عبيدة معمر بن المثنى القرآن معتمدا على اللغة فقط. تەپسىر قىلدى ئەبۇ ئۇبەيدە مۇئەممەر مۇسەننا دېگەن كىشى قۇرئاننىچۇ لەپزىگىلا پەقەت تايانغان ھالەتتە. غير ناظر إلى أسباب النزول، ئۇنىڭ سەۋەبى نۇزۇلىغا ۋە مۇلابەسەت، ئۇنىڭ مۇلابەسەتلىرىگە نەزەر قىلماستىن. شۇلار قۇرئاننىچۇ نصا عربيا، مۇجەررەد بىر ئەرەبچە بىر نەس قىلىپ قويدى. وهذه الطريقة التي سلكها وهذه الطريقة التي سلكها أبو عبيدة من أسباب الخطأ في التفسير كما ذكره شيخ الإسلام. بۇ نېمە دېگەندە، بۇ يول. كى ئۇنىڭغا ئەبۇ ئۇبەيدە مۇشۇ تۇتقان، ماڭغان مۇشۇ مەسلەك، مۇشۇ يول. تەپسىر ھەققىدىكى بىر خاتا كېتىشنىڭ سەۋەبلىرىدىن بولغان سەۋەب مۇشۇ، دېگەندەك شەيخۇل ئىسلام تىلغا ئالغاندەك دەيدۇ. وقد أنكر عليه هذا المسلك علماء عصره ومن جاء بعدهم كالأصمعي، أبي حاتم السجستاني، فراء، أبي عمر الجرومي، الطبري وغيرهم. ئىنكار قىلدى ئۇنى، ئۇ نېمىگە؟ ئەبۇ ئۇبەيدىغا مۇشۇ مەسلەك، مۇشۇ مەنھەجگە قارىتا ئۇ ئەبۇ ئۇبەيدىنىڭكى زامانداش ئۆلىمالىرى بۇنى ئىنكار قىلدى. ۋە ئۇنىڭدىن كېيىن كەلگەنلەر ئىنكار قىلدىكى، ئەسمەئى، ئەبۇ ھاتىم سىجىستانى، پەررا، ئەبى ئۆمەر، جۇرمى، تابەرى ۋە ئۇلارنىڭ باشقىسىمۇ دەيدۇ. ئۇ نېمىنىڭكى، ئەبۇ ئۇبەيدەنىڭكى، ئەبۇ ئۇبەيدە مۇئەممەر مۇسەننانىڭكى، بۇ قۇرئانى كەرىمنىڭ ھېلىقى سەۋەبى نۇزۇلى ۋە ئۇنىڭكى مۇلابەسەتلىرى، ۋەزىيەت ئەھۋالى قايسى ۋاقىتتا، قەيەردە، كىمگە چۈشكەن دېگەندەك، بۇنىڭغا رىئايە قىلماسلىقىلا تەپسىر قىلغاننىڭ مىسالىنىڭ قاتارىدىندۇر. ئۇ كىشىنىڭكى، ئۇ ئەبۇ ئۇبەيدنىڭ تەپسىرى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ قەۋلىنىكى، وينزل عليكم من السماء ماء ليطهركم به ويذهب عنكم رجز الشيطان وليربط على قلوبكم ويثبت به الأقدام دېگەن ئايىتى دەيدۇ. بۇ كىشىنىڭ تەپسىرى. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرگىچۇ ئاسماندىن سۇنى چۈشۈردى دەيدۇ. ئۇ سۇ سىلەرنى پاك-پاكىز قىلغان ئۈچۈن، سىلەردىن شەيتاننىڭ ۋەسۋەسە پىچىرلىشىنى كەتكۈزۈۋېتىش ئۈچۈن ۋە سىلەرنىڭ قەلبىڭلارنى ھەق ئۈستىدە مۇشۇ مۇستەھكەم باغلاش ئۈچۈن، ھەققە مۇۋەپپەق قىلىش ئۈچۈن ۋە ئۇ سۇ بىلەنچۇ سىلەرنىڭ مۇشۇ قەدىمىڭلارنىڭ تېيىلىپ كەتمەسلىكى ئۈچۈن، قەدىمىڭلارنىڭ سابىت زادى شۇ بەدر زېمىنىدا، بەدر تۇپراقلىرىدا، ئاشەدە، بىر قەدىمىڭلارنىڭكى ۋە سىلەرنىڭكى ئات، ئۇلاق، تۆگە، مۇشۇلارنىڭكى قەدەملىرىنىڭ تېيىلىپ كەتمەسلىكى ئۈچۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سىلەرگە ئاسماندىن سۇنى، يامغۇرنى چۈشۈرۈپ بەردى. دېگەن بۇ ئايەت ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭ بۇ سۆزنى تەپسىر قىلىشتىكى بۇ كىشىنىڭكى سەۋەب نۇزۇل مۇلابەسەتقا، مۇشۇنىڭ رىئايە قىلماي تەپسىر قىلىپ قالغانلىقنىڭكى قاتارىدىن بولغىنى مۇشۇ ئايەت شۇ دەيدۇ. يەنى دېدى بۇ ئەبۇ ئۇبەيدە، ويثبت به الأقدام دېگەن ئايەتنى تەپسىر قىلىشتا ئۇنىڭ مەجازىنى دېدى-دە، يەنى تۆكىدۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ مۇجاھىدلارغا، ساھابە ۋە ئەنسارلارغا، رەسۇلۇللا قوماندانلىقىدىكى بۇلارغىچۇ، بۇ بەدر ئۇرۇش، بەدر مەيدانىدىكى بۇلارغا سەبرنى تۆكۈۋاتىدۇ. ۋە چۈشۈردى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئۇ سەبرنى ئۇلارغا. شۇنىڭ بىلەن سابىت قەدەم تۇردى، ئۇلار ئارقىغا ھەرگىز دالجىۋالماي، ئۇلارنىڭ دۈشمەنلىرى ئۈچۈن دەيدۇ. بۇ كىشى مۇنداق چۈشىنىپتۇ ئەمدى. وسبب النزول يدل على أن التثبيت حقيقي، بۇ تەسبىت، ويثبت به الأقدام، يەنى مەجازىي ھاجەت يوق دەيدۇ. ئايەتنىڭ چۈشۈشىنىڭ سەۋەبى ئۇقتۇرىدۇ، بۇ چوقۇم تەسبىت، تەسبىت ھەقىقىينى چۈشۈرىدۇ. يەنى يثبت أقدامهم فلا تسوغ في الرمل. وبهذا جاء التفسير عن الصحابة ومن بعدهم. يەنى سابىت بولغاي ئۇلارنىڭ قەدەملىرى، چۆكۈپ كەتمىگەي ئۇ قەدەملىرى قۇملۇقتا. مۇشۇنىڭ كەلدى تەپسىر ساھابە ۋە ساھابىلەردىن كېيىنكىلەردىنمۇ مۇشۇنىڭغا تەپسىر، مۇشۇ شەكىلدە تەپسىر كەلدى، كەلدى تەپسىر دەيدۇ. قال الطبري معلقا على قول أبي عبيدة. ئەبۇ ئۇبەيدىنىڭ سۆزىگە تەئلىق بېرىپ، بۇ ئىمام تابەرى مۇنداق دېدى دەيدۇ. وذلك قول خلاف لقول جميع أهل التأويل من الصحابة والتابعين. بۇ بولسا نېمىگە؟ ساھابە ۋە تابىئىنلاردىن ئىبارەت ئەھلى تەئۋىل دېگەن، يەنى ئەھلى تەپسىرنىڭ ھەممىسىنىڭ سۆزىگە خىلاپ بۇ، بۇ ئادەمنىڭ تەپسىرى دەيدۇ. وحسب قول خطأ أن يكون خلافا لقول من ذكرنا. ئەم بۇ قەۋلنىڭكى، بۇ خاتا دېگەن بۇ قەۋلنىڭكى قەۋلگە كىپايە بولغىنى شۇكى، بۇ قەۋل زىت بولغاي، بىز يۇقىرىدا تىلغا ئالغان كىشىلەرنىڭكى نېمىگە، قەۋلىگە، يەنى ساھابە تابىئىنلارنىڭ قەۋلىگە خىلاپ بولغانلىقى، بۇ ئادەمنىڭكى، بۇ ئەبۇ ئۇبەيدنىڭ سۆزىنىڭ خاتا ئىكەنلىكىنىڭكى يېتەرلىك دەلىلى مۇشۇ دەيدۇ. بىز ئۇلارنىڭكى ئەقۋال سۆزلىرىنى بايان قىلدۇق بىز. وقد بينا أقوالهم فيه. وأن معناه، چوقۇم بۇ ئايەتنىڭ مەنىسى دېگىنى تەسبىت قىلدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۆمىنلەرنىڭ قەدەملىرىنى دەيدۇ. يامغۇرلارنىچۇ قۇملارغا تۆكۈۋېتىش بىلەن، يامغۇرلارنى ياغدۇرۇش بىلەن قۇملارغا، ھەتتا ئۇلارنىڭكى قەدەملىرى تېيىلىپ، پېتىپ كەتمىگەن ئۈچۈن ۋە ئۇلارنىڭكى چارپايلىرىنىڭ تۇياقلىرىمۇ، تۇياقلىرى يەرگە، قۇمغا كىرىپ كەتمەسلىكى ئۈچۈن دەيدۇ. فهم السلف للقرآن حجة يحتكم إليه لا عليه. ئەمدى قۇرئانى كەرىمنىڭ، سەلەپلەرنىڭ قۇرئانى كەرىمنىڭ چۈشەنگەنلىكى، ئۇمۇ بىر ھۆججەت. ھۆججەت، ئەمما بىز شۇ بويىچە بىزمۇ شۇنداق چۈشىنىمىزكى، ئەمما شۇنىڭغا، شۇ سەلەپلەر قانداق چۈشەنگەن بولسا، شۇنىڭ، شۇ بويىچە ھەكەم قىلىمىز بىزنىڭ چۈشەنچىمىزنى. ئەمما ئەمەسكى، ئۇ سەلەپلەرنىڭ چۈشەنچىسىنىڭ قارشىسىغا ھەكەم قىلىپ، ۋە ئۇ ئۇنداق بوپتۇ، بۇ بۇنداق بوپتۇ، سەلەپ ئۇنداق دېگەن، خەلەپ مانداق دېگەن دەپ، ئۇنى ھېلىقى تېخىمۇ ئايرىپ، ئۇلارنىڭكى تىل تەگكۈزۈپ، ئاستىن ئۈستۈن قىلسا بولمايدۇ دەيدۇ. سەلەپ دېگەن ناھايىتى ئېسىل، بۇرۇنقى، مەسىلەن، تابىئىن، تەبىئىي تابىئىنلار، ساھابە تابىئىن، تەبىئىي تابىئىنلاردىن كەلگەن، شۇلاردىن بىخسۈرگەن بىر نېمە، ئالاھىدە، ماشائاللا، بىر كەۋكەبى نەييىرە. ئەمما ھازىرقى سەلەپلەر ۋە بىز سەلەپ، ئۇ خەلەپ، بۇ سەلەپ، ئۇ كۇپى، بۇ سۇپى دەپ، ئايرىپ، نېمە قىلىۋالدى. ئەمدى ھەممەيلەن سەلەپ، سەلەپ دېگەن شۇ ئىلگەركى سائادەت دەۋرىدە ياشىغان، سۈزۈك، ناھايىتى تەقۋا، ياخشى ئىنسانلار دېمەكچى. ئەمما ھازىرقى سەلەپلەرچۇ، ھازىرقى سەلەپ بىلەن بۇرۇنقى سەلەپلەرنىڭ ئارىلىقىدا تاغ بىلەن باغدەك پەرق بار-دە، ئۇ تاغ بىلەن بۇ تاغنىڭ ئارىلىقىدەك مۇساپە بار. ھازىر ھەم بۇلار ئۆزىنىڭ تەتۈر چۈشەنچىسى بىلەن باشقىلارنى شۇ ئۇنىڭغا نېمە دەيدۇ، بۇنىڭغا بىدئەتخور دەيدۇ، كۇپۇر دەيدۇ، پىسىق دەيدۇ، بىژىم دەيدۇ، ئەينداق. ئاشۇنىڭغا ئوخشاش ئۇلارغا قارىتا ھۆكۈم، ھەكەم قىلىشقا بولىدۇ ئۇلارنىڭ ھۆججىتىنى. ئەمما ئۇلارنىڭ زىيىنىغا ئەمەس، لا عليه. ولذا فإن ورود تفسير من تفاسيرهم مبني على فهمهم لغتهم يكون حجة يرجع إليها. مۇشۇ جەھەتتىن چوقۇم ئەمدى تەپسىرنىڭكى كېلىشى، ئۇلارنىڭ تەپسىرلىرىدىن بولغان تەپسىرنىڭ كېلىشى قۇرۇلغاندۇر. ئۇلارنىڭكى ئۆزلىرىنىڭ تىلنى چۈشەنچىسىگە، ئۇلارنىڭچۇ چۈشىنىش ئۈستىگە قۇرۇلغان، ئۆزلىرىنىڭ تىلنى چۈشىنىش، ئۇلارنىڭكى چۈشىنىش ئۈستىگە قۇرۇلغان ئۆزلىرىنىڭ تىلىنى. ئۇنداق بولغاندىن كېيىن ئۇنىڭ قارىتاچۇ مۇراجىئەت قىلىنغان ھۆججەت بولىدۇ دەيدۇ. چوقۇم وقد أغرب أبو حيان في تفسير قوله تعالى. چوقۇم بەك غەرىب بولۇپ قالدى، بەك ھەيران قالغۇلۇق ئىش بولدى ئەبۇ ھەييان. ئۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى قەۋلىنى تەپسىر قىلىشتىكى نېمە دەپ، ولقد همت به وهم بها لولا أن رأى برهان ربه. كذلك لنصرف عنه السوء والفحشاء إنه لا يحب، إنه لا يحب، ئاينداق بىر ئايەت بار. عن ربه كذلك لنصرف عنه السوء والفحشاء دېگەندەك. ئەلبەتتە چوقۇم مەقسەت قىلدى ئۇ زۇلەيخا يۈسۈپ ئەلەيھىسسالامنى. ۋە زۇلەيخامۇ، ئەلبەتتە، چوقۇم مەقسەت قىلدى زۇلەيخا ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالامنى. ۋە مەقسەت قىلدى زۇلەيخامۇ، ئۇ يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ زۇلەيخانى قاچان مەقسەت قىلغانتى، قىلماقچى بولغانتى، ئەگەر ئۆزىنىڭ پەرۋەردىگارىنىڭكى ھۆججىتىنى كۆرمىگەن بولسىدى، مەقسەت قىلاتتى. ئەمما كۆردى-دە، كۆرۈكلۈك ھەر دائىم يۈسۈپ ئەلەيھىسسالام ئۆزىنىڭ پەرۋەردىگارىنىڭ دەلىل، قۇدرەت، كامالىنى ئۇقتۇرىدىغان دەلىل، ئايەت، ئالامەت ئۆزلەم، ھەر دائىم، ھەر مىنۇت، ھەر سېكۇنتتا. ئۇنداق بولغاندىن كېيىن كۆرۈپ بولغان تۇرۇق ئۇنىڭغا مەقسەت قىلدىمۇ؟ ياق. ئۇنىڭغا مەقسەت قىلمىدى. ۋە ھەممە بىھا. ۋە مەقسەت قىلغانتى، قاچان مەقسەت قىلغانتى؟ ئەگەر ئۆزىنىڭ رەببىنىڭ پەرۋەردىگارىنىڭكى بۇرھان دەلىللىرىنى كۆرمىگەن بولسا مەقسەت قىلغان، مەقسەت قىلاتتى. كۆردى، مەقسەت قىلمىدى دېگەن چىقىدۇ. ئەمما يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ يەتتىنچى قەۋەت، يەتتىنچى نېمىدە، غۇرپىنىڭ ئىچىدە ئۇ زۇلەيخامۇ مەقسەت قىلدى. يۈسۈپ ئەلەيھىسسالاممۇ ئۇنىڭغا مايىللىق بىلدۈرۈپ مەقسەت قىلدى دېگەن چىقمايدۇ. چوقۇم مەقسەت قىلدى زۇلەيخا يۈسۈپ ئەلەيھىسسالامنى. مەقسەت قىلغان بۇ، قىلغانتى يۈسۈپ ئەلەيھىسسالام ئۇ زۇلەيخانى ئەگەر بۇنى كۆرمىگەن بولسا. كۆردىما؟ كۆردى، مەقسەت قىلمىدى. شۇنى قېچىپ كەتتى ئاخىرى. ھەيسۇ قال، بىر جايدىكى دېدى دەپ، ۋەللەزى رۇيە عن السلف لا يساعد عليه كلام العرب لأنهم قدروا جواب لولا محذوفا ولا يدل عليه دليل لأنهم لم يقدروا لهم بها. ولا يدل كلام العرب إلا أن يكون المحذوف من معنى ما قبل الشرط، لأن ما قبل الشرط دليل عليه ولا يحذف الشيء لغير دليل عليه. بىر جايدا دېدى كىم؟ مۇشۇ نېمە، ئەبۇ ھەييان دېگەن ئادەم. نېمە دەپ؟ ۋەللەزى رۇيە، ۋە سەلەپلەردىن شۇنداق رىۋايەت قىلىندىكى، بۇنىڭغا ئەرەبلەرنىڭ كالامى بۇنىڭغىچۇ ۋاپا قىلمايدۇ، رىئايە قىلمايدۇ، مۇسائىدە بولمايدۇ بۇ، مانا دەپتۇ. چۈنكى ئۇلار لەۋلانىڭ جاۋابىنى تەقدىر، چۈنكى تەقدىر قىلدى ئۇلار لەۋلانىڭ جاۋابىنى مەھزۇپ دەپ چۈشەندى. ھە، بۇنىڭ ھېچقانداق بىر دەلىلمۇ يوق ئەنە. چۈنكى ئۇلار لەھۇ، ھەممە بىھا ئۈچۈن بىر نەرسە تەقدىرمۇ قىلمىدى. ئەرەبنىڭ كالامى لېكىنلا مەھزۇپ، شەرتنىڭ ماقەبلىسىنىڭ مەنىسىدىن بولغان نەرسىنى ئۆزىنى ئۇقتۇرىدۇ. چۈنكى شەرتنىڭ ماقەبلىسى ئۇ شەرت بولغان دەلىل. ئۇ دەلىلسىزچۇ بىر نەرسە ھەزپ قىلىنمايدۇ دەيدۇ. ئۇ فەقەۋلۇھۇ رەھىمەھۇللا. ئۇ نېمىنىڭكىچۇ؟ ئۇ ئەبۇ ھەيياننىڭكى رەھىمەھۇللانىڭ بۇ سۆزى. ۋەللەزى رۇيە ئەنىس سەلەفى دېگەن گەپ، لا يۇسائىدۇ ئەلەيھى كالامۇل ئەرەب دېگەن سۆز، بۇ ئاجايىپ بىر گەپ. فەھەل ئەبۇ ھەييان ئەئلەمۇ مىنەس سەلەف؟ ئەبۇ ھەييان ئۇ سەلەفتىنمۇ بەك ئۈستۈن ئالىمۇ؟ ئەللەزى نۇززىلە بىلۇغەتىھىمۇل قۇرئان. ياكى ئەللەزى نەزەلە بىلۇغەتىھىمۇل قۇرئانۇ. ئانداق بىر سەلەفكى چۈشكەن تۇرسا، سەلەفنىڭ تىلى بىلەن قۇرئان چۈشكەن تۇرسا، يەنى ئەرەب تىلى بىلەن چۈشكەن تۇرسا، ئەبۇ ھەييان بۇلاردىنمۇ ئالىم كەتتىمۇ؟ ۋە ھەل ئەبۇ ھەييان ئەئلەمۇ بىمەئانى كالامىللاھى مىنھۇم؟ ئەبۇ ھەييان دېگەن كىشى ئاللانىڭ كالامىنىڭ مەنىسىنى ئاشۇ ساھابىلاردىنمۇ، سەلەفلەردىنمۇ شۇنداق بەك بىلىدىغان بولۇپ كەتتىمۇ؟ كۇللۇ ھازا بىغەضضىن نەزەر ئەن مەرۋىيات ئەللەتى رۇۋىيەت ئەنھۇم. مۇشۇنىڭ ھەممىسىچۇ ئاشۇ سەلەفلەردىن رىۋايەت قىلىنغان رىۋايەتلەردىن نەزەرنى مۇنداق يۇمۇۋېلىش بىلەن، ئۇنىڭغا رەسمىي بىر دىققەت ئېتىبار بىلەن قاراش بىلەن ئەمەس، ئۆزىنىڭ قارىشىنى كۆزى بىلەن يۇمۇۋېلىش بىلەن بولغان ئەھۋال بۇ. لأن المراد هنا هو قضية المنهج الذي انتهجه أبو حيان في هذه العبارة. مەسىلە، مەقسەت بۇ يەردە ئۇ بولسا ئەبۇ ھەييان ماڭغان، تۇتقان مەنھەج مەسىلىسى مۇشۇ ئىبارەتتە. ئاشۇ مەنھەجدىن كېتىپ قېلىپ قالدى دەيدۇ. خوش، دەرسىمىز بۈگۈن ۋاقىت ئېتىبارى بىلەن مۇشۇ بىلەن توختاپ قالىمىز. كېيىنكى داۋامى ئاللا خالىسا ئالدىمىز ھەپتە بولىدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.